حدیث صحیح کہ راغلی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی اللہ رب العالمین دخپل شان موافق دی والاسمان ترکوزی او سوئی من یسئلنی فاعطیہ سوگ دے چھ زمانہ اوغاڑی ورکم ولا من یستغفرنی فاغفر له سوگ دے چھ بخنہ اوغاڑی چھ زوتا بخنہ وکم من یدعونی فاستجیب له سوگ دے چھ دعا اوغاڑی چھ دعا والا قبول کم زمانو اے زمانگ اللہ راغلی منگ تاواز کئی منگ اللہ تو محتاج ہیں کنا اللہ منگ تو محتاج رے منگ محتاج ہیں اللہ تو عوامات دعوت را کئی سوشتا چیو والی چور کم بنا زمانو دا دیر بدبختی دا چی زمان اللہ ما توائی چی سوشتا چیو والی چور کم بنا وزق لاری کو دیما خوب کوما او یا صرف خوراک سکا کی مبتلائی ما نا نا دیر تیم کرا پاس زرزر خوراک کو کوئی راشف پر اللہ تو دریگم اللہ واز کئی چیز پر لبیک ہوئے ما استغفار والو پدیر تیم کی زمانو لگی احساس پیدا کو جان سرا او دا خبر زبار بار کوم ہمیشہ دا پارا منگ دی اللہ نا ولی داسی بغاوت کو دی زمنگ اللہ من سر ثبت کڑی زتا سراتی ہوئی زمنگ دی اللہ من سر ثبت کڑی بیام رات وئی بدی من کو غلطی من کو رات وئی راشی ز معاف کوم تاسو زتا سو معاف کوم نبی صلی اللہ علیہ وسلم دا مخکرو خلق یو واخی ذکر کڑی دا بنی اسرائیل کیو سڑے کفل نامے وا دا روایت بعض محدثین او تصحیح فیلے دے امام ترمذی نقل کرے ہو تحقیق دار چدا حسن روایت تے انشاءاللہ کیفل بنی اسرائیل کی او کاسو لا یتورع من ذنب اس قسم گناہ نہ بزان نہ بچکا ہوا گا اور قسم گناہ والے ورگڑو یو زنانہ و ترالا پیسی توختری چیز ما ضرورت تے مال پیسی رکھ اگر وہ تویل زو پیسی در کم خطا ما سر ملاوی کی بدکاری برا سکے آغا زنانا مجبور آوا پیسی والا ورک لی کلی چی دید آئی سا ملاوی دنو آغا زنانا ویری دل ور پیدل وی جڑل دیو توی ولی ما مجبور کڑی تا ولنا تا نیم مجبور کڑی ز غربت مجبور کڑی ما ز فقر مجبور کڑی ما سر وسا پوری چوک نرے ملاو شوی خونن ز غریبی دی خط تر آورا سولم چی تا تکی ناسم دلتا او ما شرط دا اللہ رب العالمین نہ فرمائیں دے کڑیل خواہ وہ سب پوری تحصد نہیں ملاو شوئے نا البس ٹک شو پاسی دے پاس آتے ملاو نش پیسی ہوتا پریا پیسی امتا تا پاتی ویویل دا دین پس پا کیفل چرتم دا اللہ نہ فرمانی نہ کئی دا عظم ہو کو دا دین پس پا کیفل چرتم دا اللہ نہ فرمانی نہ کئی پا قش پا باری مرش پا دا قش پا مرش سہر لا پا دروازہ بانی لکلے شوی ان اللہ قد غفر للکفل اللہ کفل معاف کو سبحان اللہ اللہ کفل معاف کرے دے زمانوں رازے گی زمان قدر سے عظیم اللہ دے زمان پا توبہ خوش آلی گی دا دمیں دو کو بھی میاشتا رازی چل اللہ تا توبہ بس استغفار وارو بخن وارو دا اللہ نئیس پتہ نہ لگی این در رمضان پا ہم باندی راضی ہو کن راضی این در رمضان تا ہم پاتی کیو کن پاتی کیو اللہ رب العالمین نے ملے توفیق را کی چھ منگ دا سی توبو باسو لکسن چھ صحابہ اکرام پا اس طرح خپل زانی قربانی کاؤ لیکن گناہ فزان بانے نے پر خودلا معیزی اسلامی راضی نبی صلی اللہ علیہ وسلم تو فرما یا رسول اللہ زنا میں کڑ دا حد ربانی قائم کدا توبہ اگو تا مختیاری سلور زل و دراغ سلور زل اور توی چلی ونے خونی شراب خودین دیس کری اور توی نیا رسول اللہ نلی ونے منمی شراب سکری دی گناہ میں کڑی دا ما پاک کا نبی صلی اللہ علیہ وسلم دا اند رستا امرو کل دارا جم کئی بیاد اغین رستا جو ہے نقبلی دا اغیو زنان رازی اور تو یا رسول اللہ بدکاری میں کڑی پاک میں کا اور توی واپس شاہ حلاک شیدہ تسوے اور تو یا رسول اللہ تسوے ماں بدسی واپس کی لکہ معیز دی چی واپس کاو انہا حبلا من الزنا دا ما شمی پخیر دے زنا دا وجنا ما پاک کا دا دا غیصر احساس پر سر اچھر دنیا سخت خیر دے نبی صلی اللہ علیہ وسلم تو فرمائے زلال شی چاہ بچے دی کل پیدا شی بیا براش لال ما شم پیدا شی بیا رالا ویل دیل اسطے اور کوا چکل دا دخپل خوراک سکاک شی بیا براش سمر عمر تیری گی بکیک کلونا دو کالا وغیرہ بیا آخر کرالا اما شم نبی صلی اللہ علیہ وسلم یہ صحابی تاوالا کردے کفارت بتکے او امر یو کہ اللہ رجم کئی چھ رجم اکلا نبی صلی اللہ علیہ وسلم فرمائی لقد تابت توبتا لو تابها صاحب مکس لغفر لہو دسی توبہ ویس سن کا شرطا اگر کس چھ ٹک سن راجم کئی کہ اگر دا توبہ ویس سلی ویم بولا اللہ معاف کرے اللہ معاف کرے بل روایت کیسے راغری دسی توبہ ویس سن کر ٹول مدینی والا بانے تقسیم شام پورا کی گئی
زمارو راځي چې الله ته رجوع کو الله نو توبې الله ته توبې وباسو نن موږ سره موقع بیا دا موقع پته نه لګي موږ لا پلاس راځي کنه راځي دې مجلس کې موږ کم خلک ناس یو هیڅ پته نه لګي آینده رمضان کوم باندې راځي کنه راځي کې دې شي په دې مجلس کې څه خلک چې آینده رمضان کې هغه خاور خړلې الله رب العالمین دې موږ ته توفیق راکړي الله زموږ نه راځي اقول قولي هذا واستغفر الله ولكم ولسائر المسلمين.